مرچاں ہمے نیٹ والا انچو دروگ بنداں، سے روچ ہمشی ہورے کیت، نہ ما جنگلی ءَ شت کنیں، نہ ما داری ءَ شت کنیں، ہور نہیں اشکے جمبراں۔ سلام علیکم۔ وعلیکم سلام گزا بیگ، تو ڈاڈے؟ شکر ہے، مرچی ما سائیکل ءَ براں، تو 80,000 پہ ٹیم سرا نیاورت، منا نداتاں، تو پہلا نام گتگا 10 تاریخ ہے۔ بابا، سائیکل ءِ گزا بیگ، من ترا آدگہ زر داتگاں، 40,000 تی سائیکل زرتا، 8,000 بچتا، 80,000 ءَ من ترا گو پہلایا دیاں، پہلایا منا نرستا، مردم چو بی نا، نو اے پہلا پیدا کہ من ترا دیاں نہیں۔ منا تو تئی اعتبار تو تی وارتا نا، منا نی بھروسہ نہ کن، من چا بیا برا۔ بابا، چون نہ دیئے؟ سائیکل برگ پما اے بی من بلوچی آں۔ گڑا منی بھی دست اشکیں روگ اے بی پما، ہاو۔ اے چمپل گندے نا، ترا من یکی شتی کشاں، شوانگی چمپلی۔ زندگی تو پس چارینے۔ منا بھی چاوت پد یکی تریر کشاں گنوکی کہ تو زندگی گنوک بے۔ من الان جنگ جاری ہے، ما لوگا وتی وصیت نامہ و چکان نامہ نکو، اے جنگ زانگ نبی، ادا ہون ریزی مبی شر رہی۔ بجا، بجا، تو بجا، تو بجا، تو بجا۔ من بھی لوگا 3 سال بی چیراں سپلائٹ چنڈے زیبین زرتا، یہ منا شہید بکن، چک سہی بی نباں۔ بجا۔ تو بجا۔ تو بجا۔ من یالا بتاچ، بلے تچگ ہے بھی، پتہ من نامو نگپتگا کہ من شہید بتا، منا ادا کل مکنے۔ اسلم شاہ قبرستان چوکے منا صدم کو تو ہمیں تو در پتہ کل کنے۔ یہ پتہ شی دیر روگ تامبل نہ کہ من آبائی علاقہ منی تگران من برے۔ بجا، بجا۔ تو بجا۔ بجا۔ ری اندا دون جنگ چمپلے کو چوٹے۔ یکی مرا سیلابی نہ کن گندگایاں بی نی جنگ جاری ہیں، جنگا ختم کن، وڑے بکن، مسئلہ حل کن کہ شہیدی ءِ بھروسہ نے۔ چر یا فیصلے کنا، ہاں۔ 200 کلدار منا بدے، گڑا من تو ٹائم۔ من الش ترسگا 200 کلداری بدے کہ جنگا ختم کن۔ 200 کلدار تر دیا ہو۔ 200 کلدار دیا۔ شر، شر۔ شش 200 کلدار۔ ہاں، بچا من ترا گپی گوشاں، دلا میار۔ ہاں۔ دلا میار۔ ہاں۔ منا نارس مرچی نبیتا، لوبیائی زیر، ٹماٹر زیر۔ ما چہ جذباتی زیادہ نبیتگا نا۔ مرچی ما چکم موسم من جتگ گواتا تو دلا میار، ہاں۔ ما چا نہ 8000 وارتا۔ تیگن دیا، ہاں۔ ہاں، ما چا نہ وارتا۔ پریشان مبی۔ شر بے بغل میں بغل میں۔ سائیکل سر کھائے نا؟ پیدل، پیدل روا۔ پیدل۔ سائیکل سر برے، برے۔ سائیکل سر کھائے نا؟ برے، برے آؤ۔ اے پیدل وشتر موسم وشیں۔ ہاں۔ ہاں، ہاں۔ بس شر رے۔ شر، شر۔ دلا میا۔ نہ، نہ، نہ۔ چو بی۔ نہ، چو بی۔ اے نہیں زیادہ دلا دار باندا۔ بلا حال مدے قسم مڑتگی۔ ارے کہ ترسیتے من کے رشت تھا۔ 200 کلدار مسئلہ یال کو۔